وبه نستعين. ومسند بالجر والتنوين والنداء وال ومسند للاسم تمييز حصر. تمام. ومسند أي الإسناد إليه. Bu ev tefsîra musnedin bi isnadu ileyhi işaret kir ku ev musnedin masderê mîmî ye. Masderê mîmî ye. Mîmî ye kalê. İnşallah çêbû. Belê. Masderê mîmî ye. Mîmî ye. Erê. Ha, o bina mef'ul e. Belê. Masderê Bina mîmî ye. O bina mef'ul. O bina mef'ul e. Belê. İsnadiyet, musnediyet. Tamam? Belê. Ne ismi mef'ul e? Erê ba? Belê. Aha. Ne İsmi ismu mef'ul. Belê. Bu eyl isnadi ileyhi Belê. işareti bibal viya. İca eğer mastar be tabi ulema var mane kiriye. Musnedin ku gotine mastar e. Ev ya nexweş e. Çünkü mana ağa çekti. Bi isnadi temyiza ismi çedive bi isnadi. Bi isnadi. Belê. Halbuki isnada bibal ismi var. Belê. Yani ki, kevna ismi değil. Ha, dedi musnedu İleyhi. ileyhi be. Belê subah. Ya isnad dedi be artıştaki bekirin bibal. Belê. Var ya. Belê. Ah, bi temyiza uş çedi. Ne var ya? Belê. Ha, ويجي قلت اجل ابو طالب جي ترجيحه بمصدر ميميه Belê. هنا العالم دجي aynı zaman دبي مسندن معنى مصدري يعني مع مصدري ميمي يعني معنى اسلام Belê. ابجاجي نخوش كالي Belê. Belê. Oldu. Ah demek ki gave varebe te gotin isim mümeyyez dibe bi isnadi. Belê. Belê. Bi isnadi. Belê. İsnad mana ki masdariye dina beyna musned Müsned. o musnedun ileyhi. Belê subah. Ev ne hoş ki. Belê. Dedi fiil dibe musned yani. Belê. İsnad. Belê. Yani gave tego Zeydun darabe. Amre. Ne var? İsnad na beyna Zeydun darabe dahidi. Belê. İsnad. Belê. Ha, isnad müştereke. Bina beyna darabe yani fiili o ismi. Belê subah. Belê. Mefham kir mi koç? Belê. Belê. Demek ki mastar be ne hoş ki ya kaldı. Belê. Tamam mı? Belê. Her taraf isnad etkiler. Hayır müştereken navine onda. Belê. Belê. Emançe demek ki e baş kan bejin musned Mesderi mimi. ha nakhir ismu mef'ule Belê. Belê. ismu Mef'ul. mef'ule aynı ser zahir yahuye. Belê. Oldu mu? Belê. E, dedi haliyle isim mümeyyezdi be mümeyyezdi be Belê. Belê. ve musneda kubbe kirim ba ismi. Belê. Değil? Belê. Ve musneda kubbe kirim ba ismi. İsmi. Var mı? Belê. Yani isim ve çağrıdmetçi Müsnedü ileyhi. Ne müsned le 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 müsnedu ileyhi Belê. o ev müsneda kubbe kirim ba ismi ba. İsmi ba. Belê. Ah, ev ya demek ki bir havayı be daha çetire kal. Anlatabildim mi? Belê. Deme ala kulli hal hinka gotiye masderi mimiye e, bina mef'ule Belê. eri Belê. aha يوم تفسير كما الاسناد اليه هناك جي gotiye ev masder ben nexweş ke kale. Ne? Beçaxê lazim tê ku me îsem temyîza wî çêdibe bi îslamê. Wê çaxê divê em baş ku meriv bike bi mana mef'ûlê kalê min, Dedî li ser zahirî wî bihêle. Ê tabî îsim mumeyyez dibe vediqete bi wî musnedê ku bê demkirin bi bal îsmê ve. Ne were? Dime musnedtiya ku medmûmê bal îsmê ve. Ê bi vî awayî îsim dibe musned û îleyh. Me fehm kir? Ey bi kullin Tamam babo. Ey bi kullin min hadihi'l umur. Ey bi kullin min hadihi'l umur. Umur. Peki go ey bi kulli min hadihi'l umuri. Bele. Şxo murad bi kulli kullê îfradî ye. Bele. Kullê îfradî ye. Îfradî ye. Ne ecza in ha. Bele. Peki em bêjin van ecza tev bêne ser hev bi wan hê îsim temyîz bibe. Bele. Mane ne wa ye. Bele. Ev kul di vir de kullê îfradî ye. Çünkü hatiye istimalkirin bi binê. Bele. Bele. Ne ê ku îfada ecza a bû. Bele. We fehm kir? Bele. Bele. Çünkü hatiye istimalkirin bi binê. Ayriyeten ew yek ji xwe ê di doya îşaret kir bi vê teqdîra hat hê ku got ey bi kullî min hadihil umûrî ku etif etf bil cerrî we tenwînî we nîda we el. Bele. Ev etfa hanê ji etfa cüz'iyata ye li ser hev. Bele. A efrada ye Bele. ne ji etfa ecza ye. Bele. Bele. We fehm kir? Bele. Dême kurtê wî erê kurtê wî bi vê tefsîra hanê îşaretê bal du tişta bak. Yek jê kul ku di vir de kulê îfradî ye. Bele. Tamam? A çünkü alametê ku kulê îfradî ye jî ku hatiye istimalkirin bi min ê. Bele. Bele. Ê di doya îşaret kir ev etfa di van nada van mumeyyizata da Bele. li ser hev ji etfa cüz'iyata ye Bele. ne a ecza ye. Bele. Ne weka ku bibêjî er re'su tedî re'su eynu filan Bele. Bele. hêja tê bibe însan. Bele. Ha, Ne were Bele. belkî bi kullê wahidekî ji wana ev temyîz çê Bele. Temyîza ismê ne were kalê Bele. ji fi'l û herfê çê Bele. İnca İsnad ev ne? İsnad tê digot dem û kelimetin ila ukhra li eclil isnadi. Bele. Bele cami vardı. ما تضمن. Mesela ma tadamene kelimetin ve huve ayvadlu isnad ضم كلمة إلى أخرى للإسناد ويا لأجل الإسناد. Bele. أو ne وردكم إيجاد هو أن ينسب إليه ما يحصل به الفائدة كمان نسبة كلمة بالما تشتكي فائدة في حاصل Bele. Bele. بالكلام Bele. ما نبو Bele. أوكي كلام يصير فائدة يا قال إن شاء الله تشيبو Bele. يانجي بهوا كده تكلمي إسناد تعليق خبري بالمخبر عنه Bele. جريدانا خبري أنا قال Bele. بالمخبر عنه عنه. أسد بن زيد القائم ليت التعليق قيامي Bele. كريه بزيد جيبو Bele. Bele. يا ولا يا جي يا جي الطلب تعليق الطلب بالمطلوب Bele. تعليق الطلب مطلوبة. بالمطلوب منه Bele. Bele. وفهمت؟ Bele. لذلك بتشكي خوش ها اسناد چیه؟ یا تعلیق خبری. مخبر عنه. بله. وەک زەید قائمە. بله اسمه. یا جی آه طلبه. تعليق الطلب بمطلوب منه. بله. هي ايه انشائي ده. بله. ايه اول؟ إيه ايه اخبار. بله اسمه. هذه ايه انشائي؟ إنشائية. وقت اضرب مثلا. بله سر. تعليق الطلب بله اسمه. بمطلوب منه. مرة بله. بمطلوب كنت ضربا بله سر. طلب ضربة شيء. بله. أما ليه فعل فعل بله سر. أو كلام أما إنشاء. بله سر. مفهوم كيف؟ بله. يا خوش لهاش بيدك باش يعني. لما شخول مگو في وكان بلا جامي دبجة إسناد ضم كلمتي بار كلمتي دم جبو خاطري إسنادي. بله. وريه بله. ياجي مثلا وهو أن ينسب إليه ما يحصل به الفائدة. فائدته. ياجي ضم ها الخبري لأن بله اسمه. تعليق الخبر بالمخبر يعني. بالمخبر عنه. بله سر. ألف زين القائم المسألة. بله سر. ياجي آه طلبه. أو الطلبي بالمطلوب منه. بله سر. تعليق الطلب بالمطلوب منه منه. وإيجاد جملة إنشاء. بله اسمه. هذه بردة. بله سر. آه. أبو كل واحد كجبان أمورا للاسم تمييز حصل. جي اسميرا بله سر. تمييز بقتاندن آيبونا جي فعل حرفه حاصل دب حاصل دبه. دبكان. أبو ماغنى أي دي تمييز تمييز ده أصل خدها دي ظالم مصدر. بله اسمه. بله سر. إيه ميز يميز تمييز. تمييز. وعين زمان متعدية قالت. بله. متعدية. عدية. عدية. أساس قال بقول نقطة تمييز بقولتا تميز. بله سر. بقولتا تميز. تميز جرى حاصل. بله سر. تمييز متعدية وقت أو تمييزات تشتكي. بله سر. نوري. بله. تميز. بله سر. تميز حاصل. إلى قلت تمييز جانا تدي باب وك قدمه دي قدمه بمعنى تقدمه. بله بله سر. سر. ها ممكن يكون بدها تميز معنى التميز. بمعنى تميز. بله سر. بله اسمه. أبيا ممكن. بله سر. وإيد دويا وتفسير كده انفصالي وتفسير كده انفصالي إشارة كده وأب تمييز مصدري بنا مفعول. بله. مصدري بله. بنا مفعول. ها بنا مفعول. بله سر. أو شيبو بله سر. شو تبي فعلت قابل قصد ونقرب فعلت تتحذف. بله سر. مختصر. بله اسمه. بله سر. قابل شاموني واندش قلت إجا نقول فعلت حسكن بعدم يقول مقصود. بله اسمه. بله سر. وقال به لكن هزم الجيش. لا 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 يا لا. أو نعم. إيه إيه إيه. أبا تقول مقصود انك يا لو اللص لص زيا برلو. فقط لص. يا المفعول مذكور يا كذا تقول له تقول له مقصودة أن سوري قل متاع. سوري قل متاع. متاع. بله سر. لأشياء تدزي كي تدزي مهم. بله سر. بله سر. المهم الشاعرية. إيش. بله سر. أجي بردا. بله بله سر. سر. من التفسيرة تفسيرة تمييز بانفصال انفصال لازم يدوره. بله سر. انفصالي يا أو تمييز بمعنى تميزه قدمه وتقدمه. بله اسمه. ياجي إشارة كر أري كو دبلدا تمييز مصدري بلا مفعول. بله سر. مصدري بنا. بلا مفعول. أما معنى أول بمن وشتك. بله سر. انفصال عن قسيميه لا قسميه. بله سر. An qesimeyhi. Bele صح. Ji her du qesimê wê. بله. Ewan qismê qarşî bû. بله صح. وفعل وحرف. بله صح. معلومة كلمة هذه اسم فعل حرف. بله صح. أمانة قسيمة. بله. بله صح. بله صح. نه قسمة. بله صح. ها قسيمة. أما بالا تب هركي قسمة. قسم مش قسمك. مش كلمة. كلمة. بله صح. أنا طبيعي. بله صح. بله صح. لو ما عن قسيميه حصل للتمييز حصل. بله. بله صح. چونك لاختصاصها به. جبوك معنا خاصة ها باسمه. بله صح. يعني شو خاصة باسمه؟ تفصيل اختصاصه. بله صح. يعني فلا تدخلوا على على غير. غيره. يعني داخلي سر غير اسمه. نعم. نعم. بله صح. أنا خاصة باسمنا داخلي سر غير اسمه. نعم. نعم. نابن ولي شعبنا بو. بله صح. بل. شو باختصاصها به. شو معنى اختصاص شيء؟ بما يوجد فيه ولا يوجد فيه. بله صح. أفلا تدخل على غيره؟ ها؟ شو تفسير جزء السلبية ضمن اختصاصنا. بله صح. تفسير جزء جزء السلبية ضمن اختصاص. اختصاصي. بله معنى ابتداء غير يدا الناي. معنى اختصاصي. بله صح. بله إذا قلت شيء فلا تدخل على غيره. بله صح. داخل سر غير اسمه نعم. نعم. تدي أقول سر تركيبة جملة أ بيتي. بيتي. بله صح. فقوله بالجري يقول بالجري جار مجرور. بله صح. جار مجرور لازم جواره متعلق. بله صح. إلا قال متعلق كبنا ولا. بله صح. بله صح. فعل يا غير فعل. بالجري جاء متعلق بشوي. قو قولي بالجري متعلق بحصل. بله. بقاف. بله. متعلقة حصل. بحصل. بو. بله صح. بله صح. متعلقة بحصل. حصل بالجر. بله. هو للاسمي، هو للاسمي كقوتي متعلق بتمييزه. بله صح. تمييز للاسم. بله صح. تمييز للاسم. للاسم. يعني تمييز للاسم حصل بالجر. بالجر. بله صح. بله صح. تمييز للاسم حصل ها بالجر. بالجر. بله صح. هذه كلمة. إذا أب تمييز مبتدأ قال. ليه تمييز قال كيف فعل حصل. بله صح. نه؟ كيف فعل هي مقدم سر عامل. نعم. بله صح. بله صح. ليس تمييز مبتدأ. بله صح. هي تمييز نكرية. تمييز نكي. نكرة. نكرية. هي حصلت بخبري. بله صح. بله. حصل تمييز مبتدأ، حصل خبري بالجملة. بله. بالجر متعلقة في أو للاسم متعلقة تمييز. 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 يعني تمييز للاسم. أب تعلق تمييز، أب تعلق للاسم. بله صح. بالتمييز نوع تخصيصك تشت كجر. بله صح. نوع تخصيصك تشت. جرى تشت. تشت. تمييزك وش اسمه راه. وأب تقديمها للسرجي. بله صح. ليس نوع تخصيصك تمييز را تشت. تشت. بله صح. شنو؟ بله صح. بله صح. يعني صفات محذوفة صفات. بله. تمييز تام. بله صح. برنامج عظيم نجم. ناخر. بله صح. تمييز تام. تام للاسم. بله. حسن. حسن. بله صح. أو شنو قال؟ بله صح. تمييز تام. تقول ما هر زانا زانا. شر. شر هر زانا. تقول تأويلك. Digot معنى فاعل داي. بله صحيح. تأويل دن دگو صفت بعضي. عظيم. شر عظيم. بله صحيح. لا حقيقة. بله صحيح. وفهمت كيف؟ امجي تمييز تام. بله صحيح. تمييز تام قال. بو بله صحيح. بله صحيح. آه. يا جي بيجن تمييز اسم الجنس قال. اسمه جنس. جنس. بله صحيح. اسمه جنس نكيري واجي نزي معرفة وان. بله صحيح. نكيري وان نيز معرفة. نزي كي معرفة وان. بله صحيح. جبالكو عام. أني بله. بله ne ejinse matadego dedi gabe ko car mecid pişti ek معرفة بسلامة تسمى بله بله صحيح. كاري كحاف وكاري كصفة بله صحيح. لما ده نزيكي هذا بله صحيح. نزيكي معرفة وانا كاري جيبو بله بله صحيح. ليه كان شو فرقك زيادة تنا بين التمييز والتمييز بله بله صحيح. بله صحيح. والتمييز التمييز. والتمييز بله ما صحيح. يبقى لهم تفرقك زيادة بنابا وانا تنا بله صحيح. أمشي برده بله صحيح. بله صحيح. يعني كرتي تمييز نابض دفع عليه حصله بله صحيح. أريه وعين زمان إنك أواجي أساس ترتيب كريه حصل تمييز صفة تمييز حصل ها بله صحيح. ها بالجر كأنه بله. ثابت أو تمييز حاصل بيه بله صحيح. معنى نخوش بله صحيح. كرتي معنى نخوش هل قد ترتيب دم بله صحيح. بله صحيح. أنبر تمييز المبتدا بله صحيح. وقت ما قلت لدي أبجار ومجرور مثلا متعلق بالتيمة بله صحيح. ها بلي ومقدم سلبي بله صحيح. ها؟ بله التخصيص يا بوي هو التخصيص أو شيء صحيح. بله صحيح. يا ما بيجن شيء لا نفع. موصوف صفات محذوفة بله صحيح. ها بله تام. ها تمييز بوش تام. تمييز تام بله صحيح. بله صحيح. يا جي ما بيجن شيء تمييز اسمه جنس كالم بله صحيح. نكية واجب نزيكي معرفة بله تفرق زيادة تفرق زيادة بين التمييز والتمييزات تمام. بله صحيح. بله صحيح. ما تفعل بله صحيح. بله صحيح. مثال ما دخله ذلك لأنه مثال ذلك لا خير. لذلك خب ما ذكره يعني مشار إليه بله ما ذكره بله صحيح. بس ذلك وزان إشارة بالبال مفرد مذكر بله. بله صحيح. هاي جاء إيوا چند حب باس بله صحيح. جرد تنوين نداء ال ها بله صحيح. ومسلم بيش تشت درباس بله صحيح. ويجي يقول مثاله ها ليه؟ مثال ما دخله ذلك مثال ما دخل. دخله ذلك ذلك. بله ليه ذلك كمان ما ذكره ما ذكر. بله ما يا مسبوق بله صحيح. و اجا ما ذكره دنا بخدت بپیش قص بله بله اجي بنده بله صحيح. اجا قال من او يا ما بيانا ذلك بله بله صحيح. شما ومثال ذلك قو مثال ما دخله ذلك يقول مثال وان جرب تنين وان بله صحيح. شما هو مثال ما وان اسمك دخله ذلك بله صحيح. كمانا داخل بوده كمانا داخل داخل. اه داخل بوده بله دبج بو خاطر كنا وهم كرن مقصود بيان مميزات تري كم قلت مثال ذلك يجب بيان إزاحة مميزاتك بيشي مدك بله صحيح. جرب تنوين نداء بله بله جبو كنا وهم كرن صادجة قصد من بيان مميزاتها بله بله صحيح. بلكي مميزة ومميزاتها تبع بله صحيح. مثال ما عبارة جسمية بله صحيح. ولا بله. يعني مقصود نه مقصود لسر بيان مميزات بله صحيح. بلكي بس هم مميز هم مميز. هم واسمه بله هم مميزات بله صحيح. بله صحيح. بيان هل يا المقصود بله صحيح. بله صحيح. اگر قلت بيان ذلك من كله وإنسان ورق وهم بكلمة ظنك بله صحيح. Belê Ronya. Misal loma ku misal ma dexele hûna. Bele. Abdülkadir. Bismillahirrahmanirrahim. Ne? Bele. Dedi Bismillah kir evveli misal. Bele. He? Evveli misal ji bo xatirê amelkirina bi hadîsa şerîf. Bele. Kullu emrin zî balin la yubde'u fî bismillahi fehuve ebter. Abdur. Bele. Ev yek. O ji bo ku bibe misal anîn ji kulê enwaê ew kira mecburan. O ji bo ku bibe misal Bele sma. anîn ji kulê enwaê Bele sma. yani ê cerra bi harfê ê Bele. cerra İdafe. bi idafê. İdaf. Bele sma. Bismi cerra bi harfê Bele. Allahi Abi. Cerra- İdaf. İdafe. bi idafê. Erê kalê Bele. bi yek misalek. Bi yek Misal. misalek. Ha xwest her ya jî yani têxe binê misalek. Bele. Ayrıyeten yekî bêje madem were a elif lam jî. A Elif lam. elif lam şpara tîne. Bele sma. Şpara Tine. tîne er-recül. Er-recül. Bele. Bele. Ma ev jî derbas biye têda. Dê elif lam were. Errahman. Mesela Er-Rahman. Belki wî Allah jî. Haşa yani halbuki Allah hesab kiriye ew jî. Bele. Ew jî hesab kiriye. Çima şpara anî? Ne? Çünkü ev elif lam Allah da ne qat'î kuçe elif lam tarifi. Bele. Elif lam tarifi ne qat'î. Bele. Bele. Çünkü hatta bir Allah serxu aleme elif lam zaiden lazım kelime. Bele. Bele. Lazım Kelime. yani Allah olduğu gibi he? Alemeş Allah. Bele. Farkı kar. Bele. Demek ki ihtimal هيك او الف لام الله ده. Tamam. Bele. Ne kat'i bile. ما تعريف Bele. و الرحمن الرحيم جي او جي تعريف Bele. دي موصوله Bele. Bele. بو Bele. Bele. لو معناه رسالة الف لام Hani. الرجل شفار Bele. Bele. خوش كذا تشيبو Bele. Bele. صوص Bele. ليه بسم الله الرحمن الرحيم أم بسملة بو مثال جبوي اسمي وان اسمك جرة بحرفه وجرة بإضافة تاب داخلية Bele. أو شيء. وزيد وزيد قال أجي مثال تنوين تمكني Bele. تنوين Tevekkül. Temekküne. تمكني اجي جبتنا اسمي باسميته مع التمكن أبنه Bele. تنوين تمكن هو سهن التنوين تنكير Tenkir. Bele. تنوين Tenkir. Tenkir. او تنوين داخل يصير معرفه دبه Bele. ها يبوك او بما نكير نكير. ليش بي سيبويه هن مثلا Bele. سيبويه Hem. نوري Bele. ليه قال لك السبب معناه انا سكوتي Bele. لك سهم طلب سكوت ما في Bele. اي وقت كان Bele. Bele. ولا معناه يوسف على كلها الصهن نقول شيء بمعنى طلب سكوت ما Ma. Bele. Bele. هذه تنوين تنكير Bele. اما قابل طلب سكوتك معين ده يقول سكوت انا Bele. ويشاغ قالم تنوين داخلي سر نار هذا صح Bele. صح طلب سكوت ده Bele. Bele. عنها في زمانها Bele. أما لما أقول بمعنى طلب سكوت ما أبي دابري وجب النبي سها Bele. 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 يعني çünkü ويابه وآية تقبيل السهل ما دقي مع سهل يكي يعني Bele. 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 ناخر إسه طلب سكوتك معينة إسه طلب سكوت Ma. Bele. في أي زمان Bele. Bele. أرجي بدنا Bele. هو مسلمات هو تنوينه Müslüman. بكده لمسلمات. Bele. Lê me got tenwîna muqabilê. Bele. Bele. Tenwîna Muqabele. muqabil. Bele. Muqabil nûna cem'a Müzekkere. Müzekkere. Bele. Bele. وحينئذ تنوين عوض. أيوة. Cümle. أبيا عوض Peş cümle. بيش Dahiliye cümle. Bele. بيش جملة. يعني حين إذا كان كذا Bele. وكل هذه قارن Bele. وكل أبيا هذا أوج تنوين عوض. Peş kelime. عوض بيش مفرده بيش بلى. كلمة. Bele. يعني كل ذلك كل الرجال. Bele. وجوار هو كي جوارنجي أوج تنوين عوض. Bele. أك عوض بيش Harfi. حرفين. Bele. جوارن جوارين جوار. Bele. ها بدنا مناقشة سعد الدين الداهي بلا جامي الداهي. Cami de. هاي كا من الصرف البيشة. Bele. نه كا تبي تقول او يعني تشتري هم بذات كلمة ما البيشة من الصرف. Bele. من الصرف تشتكي خارجي بس لك الدرب Bele. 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 الاعراب ذكر كلمة داهي. Bele. بري علماء دبي شيء. Tenvin bele. ها يا يعني بخليك هي الدورة كنت Ya tşo hasfe ica teze tenvin tşo. ها اخذ تداول سعد الدين. Bele. Bele. عن سعد الدين ودر من تشبه نزي سعد تبقى. بلى. Bele. هون برجعني الى تشبه سعد الدين وها نبغى أو كم. Bele. الى تشبه هني صحيفات تشبه دا نزي حتى باشي بقدر تدريج داجي وشك قام. Bele. كا شيء حلاله يا شيء نقص. بلى. على كل حال جوارب ويا زيدون ويا زيد. زيد يا زيدون نداء. Bele. نداء وري. بلى. والرجل وقت الرجل لما جورج قال. بلى. أبجي مثال إيه ألف لامي إيه تعريف. Bele. مثال ألف لامي تعريف. إيه تعريف. يا زيدون. Bele. يا زيدو الرجل. Bele. بلى. يقطع حرفان دا داخل بيه يجي إيه ألف لام إيه تعريفه داخل. داخل فيه. تمام بابا. بلى. Bele. وعن زمان وأم سفري. أيوة بشيء. وأم سفر. سفري ليس من بالرب صيام في سفر. سفر. أبياجي كالمن لي وأم سفري أبياجي مثالا أقتدى تشتكي قائم بالمقام ألي. بلى. تشتكي قائم به المقام. مقام ألف. إيه ألي دارو النجاح. Bele. إن شاء الله تشيب. بلى. Bele. شو بدي أستوي أنا شو قبل الله بيها تذكر مني. Bele. أنا. Bele. من في بنت لغة التانية مثال ال أم. Bele. بلى. هني في بنت أبي ألي يقول لك أنا. Bele. يا نحو الاستيكية بالمزالية. بلى. وأنا قمت. يجي مثال إسناد إليه. إليه. إليه تي بو بابنا. بلى. وأنا قمت. هذا مثال ابتدى إسناد يعني إقامة مسند باتشوى باتشوى. بلى. Bele. إسناد. Bele. قام مسند باتشوى أنا قال. بلى. Bele. قام وتيجا أوجي مسندي ببال. Ene. أنيب. Bele. ببال. أنيب. هذا تقوية حكمها. Bele. تقوية إسناده. يقول إسناد تجارة تكرار. Bele. أنا قمت. مختصر تمام؟ بلى. تقوية إسناد. شوف إسناد تدرجة تكرار. هي قام باب تمتو. Bele. تجي ما تجي أنا. قام أو قلت تجي مسند بال أنا. Bele. ليه؟ تقوية. بلى. أصلاً مش Bele. وأنا قمت. Bu bavê min. Belê. Ya wela yeqdehu. Wela Yaqdah. yeqdehu. Cevaba suala Mukadder. mukadder. Cevaba suala mukadder. Yek bibêje. Yek bibêje. Belê. Te go bi vana temyiza ismê çê. Belê. İsim vetqete ji fi'l û herf. Belê. E vay lew harfe mesela tenvin daxil ise. Were Belê. lew harfe elif lam daxil ise. Belê. Ellew. Ha inida ya leytena ne? Belê. Belê. Mesela ya leytena ava harfa nidai daxil ise harf. Belê. إسناد إليه في تقوتشي خاص اسمه وتري تسبح بالمعيدين خير من أن ترى bunlara ne dersin? Belê. Ev zirar nagine ve ihtisas. Belê. İca cevap. Suali fahm kırdı. Belê. Ve bu bana khası bismi. Yes. Temizler sen var şeydi. Belê. Manavi de gayri de Belê. Baya hatine. Hatır. Belê. Buna ne dersin? Cevap. Belê. ولا يقدح في ذلك. Zirar Nak. nagihine ev kevna vana ku khasib ismine İsmi. ku mümeyyize ismine Belê. Belê. vücudu faale la yakdah. Belê. Vücudu ma dükire fi gayril ismi. Belê. Değil vücuda peydebuna hebuna daxil buna ev tiştê ku me zikir kir ji xewasê ismê Belê. lê ku di gayrê ismê da peyde bikare. Belê. في غير الاسم تبيجي أي بحسب بادئ الرأي أي في الظاهر Belê. Belê. هذا قد يكون بين ذلك باشا Belê. يعني ليه؟ في غير الاسم أصل ولي في Belê. غير الاسم بحسب الظاهر Belê. أي بحسب الظاهر Allah. أي بحسب الظاهر وردين يعني أري دوام يعني أي بحسب بادئ الرأي لا بادئ بادئ الرأي أي بحسب بادئ الرأي وفي الظاهر Belê. بحسب ليه؟ Yani zahire بادئ الرأي Belê. Bana hesse. يعني شاب بحسب بادئ يعني في الظاهر Ev bedem. للظاهر لا الحقيقة Belê. yani بادئ zahire كده ولا zarar nakın. O yüzden Ev badi bir şey var. badi badi Belê. Badi ray. badi irra'i. Şey bu aslanlar. Hamza kaşk. Belê. لما وجود ومميزات مذكور Belê. بغير اسمه دا كورن تابي هاتنا وان بغير اسمه دا ما قوتشي بحسب. ها في الظاهر Belê. Badi irra'i. وفي بادئ الرأي ilk bakışta yani. Belê. Ben de kıyva بغير اسمه İsmi de belê. Ev ya zarar nakı kalı. Belas. Çünkü hakikatte he isim daxil iser ismi. Belê. Misal alayım. نحو ألام على لو وإن كنت عالما بأذنى بلو لم تفتني أوائل زملك وعليكم السلام ألام بلام يلوم Belê. فعل مضارع بلا مجهول نفس المتكلم وحده Belê. ألام Temel. أستم لومو عتاب كرن Belê. عتاب لومل متنكرن أري على لون لسر Lev. لو يعني شوا لو كان كذا لكان كذا أنا ويسي بديكم قرآن زبر كرمونا أجي وك فلان وفلانو ها يا زوجة شما سنامي دیپلۆمام زوو سەندمە وەک فلان و فلان و مژی ئیمامتی دکرد 3-4 هەزار بانۆت بهێن بخستە جێ ئەگەر کردبا ئینجا کارێ من ئانها زبەر کن مەتنێ خۆ خۆشک زبەر کن Belê. گوێ خۆ خۆشک بدنێ سبێ ون نەبێژن دەی خۆسکا مە ئیهمال نەکرد. Bele. Aîca daîma diya lew dibê derê şerê kilîta derê şerê. Ez tê me lomekirin li ser gotina min tu dî ku ez bêm lew kane keda le kane keda. Carna hinek extiyar hene dibê yaw ma devan erdê wira meriv karibû dolim 100 kaxetî bistîne. Niha me 100 dolim li wê de stendibû o demê pera da bar te bû îmar. Lew. Selam sıfre hazır ka. وإن كنت عالما بأذناب لو. أذناب جمع ذنب. ذنب. Paşî. Nibida معنى dawiya. Bele. Yani مثلا ذنب kuyruk yani اوكي؟ دواري. Çıkar. Dêla. Dêla. Bele. Lê belê dibida معنى paşî. Dawî. Bele. Eger ez zana bama paşiya lewê erê Bele. لم تفتني أوائله. أولي وين لمن نتفوت. Bele. من أولي وين خو نتفوت. يعني من بخدانا كنت من محال. ما بقى أدبجم. بس كان مال متن نسبت مش بينك. Bele. هذا يا هن متن ذنب زي نسبت. إيه شو؟ الفرصة تمر مر السحاب. Bele. قاضي شو شو طالع كبيت فرسات مهلت لنك حرامة من عمري نوحينين ساقي ولا بالاسخوش ولا ساقي بالاسخوش تمام؟ Bele. Ama استشهاد بسر لو ون وضع لو حرفه Bele. تنوين داخل. Dal ser. وإياك واللو وإياك واللو. بأذناب لوين أو زي إضافة بال. طبي. بله. مضاف إليه تنوين تدا يعني. بله. بس تنوين داخل سبيه. بله. تجي داخل. على لون أذناب لون. بله. هذه قالب. Bele. هذه هذا تنوين داخل. وإياك واللو. هذه. Bele. أمان sakın ne bece لو كان كذا ne كان كذا. Bele. İşte. Piştî îş bi îş re derbas bû te nebêje ne? Bele. Lê ez nabî lewên tedî ew hesret kul û kederê ku mel fewte ol meriv peyda. Bele. Paşiya wî ew e. Yani gavê ku firset destê meriv dabe kalin me tu car wê firsetê ji destê xwe bermede. İnşallah çê. Bele. O nebêje lew kane keda ne kane keda. Xwe dûr ke. ولا أبيا جاء ألف لام داخل ولا ويا ليتنا نرد. هذا ليت حرف Bele. حرف زائد داخل Bele. يا ليتنا. Bele. وتسمع بالمعيدين Hayır. خير من أن ترى. Anton. Bele. Ne? Bele. هذا تسمع إسناد إليه بيا مبتدا فعل بيا مبتدا وتجد إسناد إليه دي خاصة باسمه. İsmi bele. تجفيرات شديش فانات شديش ها؟ Bele. ولا يقدح هي أقولك جزراء وجود فانا بحسب ظاهر بادئ الرأي بغير اسمه دا زرار ناقينه واختصاصي Bele. شما ولجعل لو في الأولين اسمه. Bele. يقول أولين. Bele. تسمية أولي حد قبرات أول وثاني. أول. تغليبتي. Bele. قلت أبوين قمرين. Bele. شنو؟ Bele. لجعل لوين في الأولين اسمه. ليش اسم؟ Bele. هي اسم زبردة. بلى. رابط لفظي. Bele. كل تشتي كل لفظي وان بإرادة كرنجي أو اسم. اسم. Bele. مع اسم ومعرفة. Bele. وحذف المنادى في الثالث. Bele. حذفه منادى بإسا استا. Bele. ها؟ Bele. Bele. يا ليتنا نرد. أي يا قوم يا قوم. Bele. Bele. إيه حديث ذاك يا رب كاسية عارية. حديث ذاك Bele. يا رب كاسية عارية يا رب من حرف لا ده رب. Bele. حديث صحيح. Bele. يا رب. Yani ya kavm. Ew ji münada çi ya kavm. بله. وحذف أن المنسبك. وحذف وأن منسبك. يعني كنت حلان بري قالب بله. معنى منسبك المسوغي. بله. المصوغي مقارن ديك. المصوغي. بله. في قاطع سوق كرن. بله. حلان يبهوا يعني خسر تاويلا اسمه مصدر يعني. بله. چه وقت دی زیر تبت حلان دن دی تو انگلیس که برای قالب دی بله. زیر چیت ها کمالی چیت منسبك بمعنى المسوغي. بله. شايفه؟ المسوغي مع الفعل دي سوق كرن صيغه جرا. بله. ها قالبك يعني ها دي خستت قالب ليه؟ أنت تسمع سمعك. بله. طبعا حل أبو سمعك. بله. مع الفعل بالمصدر في الأخير لإباشي. بله. تقديراوي أيوة سماعك خير. أيوة سماعك خير. خير. أساسا ليش المونية ده شو بابا؟ بله. بله. مشهور جي أبا تسمعوا بأصله أن تسمع. بله. نه. بله. أن تسمع بالتالي مصدر ده سمعه. بله. بله. وري. بله. المشهور بكتاب مدى وري. بريم تيكمن مثلا تسمعوا ديسا. بله. معيدي. لتسمعوا بالمعيدي. بله. معيدي. بله. معيدي تصغيرة چیه؟ معيد سيدنا. المعدي. معدي. المعدي. نخ إيه معدي يا معدي معدي. معدي. معدي معدي. تصغيرة معدي. معدي. بله. نعم معدي فلان. بله. أو جبردة. بله. أري يعني لا تصغير يا صاحبي منسوبة له. بله. اسمه منسوبة ها. معيدي هذيك عليه منسوبة ببال معدي. منسوبة ببال معدي. معدي نعم نعم معدي. ولكن المعدي. يا أخي عين معدي قال. معدي. أما سلا تسمعوا هذه مزانة نوري. بله. لتاويل مصر إذا خير جي دبا خبري. بله. إذا سبب قوتنا أن مقدرة. بله. سبب قوتنا مقدرة أو إذا هنك ضرب مثال هذا عالم الدين بأني استعمال. بله. بأني استعمال. أن تسمع يعني أن لسر تسمعه ذكر. بله. أو يا قرينة أن أصلا أو يك وإدرك أبزانة تدي فعل نابا مش ندوي. بله. بس هذا قرينة لا. أنا لسر أن مقدرة. بله. كيف تدي أن تصوموا خير لكم. لا صيام. لبالي كلمة وجهك ضد هي. قال التفسير إذا سر أنذرتهم. سواء علي أنذرتهم. بله. أو وجهك ورد هي. فدي دي فعل في نازل كرن المنزلة اسمه. بله. فعل. أطلق الفعل وأريد منه الاسم. أريد منه الاسم. بله. هذا بقى أبي وجهك كده ده sanki مصدر يعني. نه؟ بله. فعل تقراندن sanki مصدر. مصدر. إيه مبتدأ وجه أبجي بخبر. بله. بله. خير. بله. أبجي ركي. أو شو؟ بله. إذا ثم أخذ يعني شرع. شرع. بله. في علامة الفعل دست بعلامة فعلك. شنو كد علامة فعله مقدما له على الحرف. تمام بابا؟ بله. تقحال كوني ويجي تقديم كل فعل رأس الحرف. بله. شنو؟ لشرفه عليه. لوك شرفه استمرار فعلي بله. رأس الحرف. حرفين. بله. چونك لكونه أحد ركن الكلام دونه. بله. فعل دبي يكشف كلامي أما أو نابك. أخذنا مع الشارع. بله. أراد. تمام. ليه؟ أنا أيوة باش يعني بله. أخذ. بله. نقول فقال. بله. على طبيب. إيه وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. فقال.